هڻي جي حبيب محبتي ميا ڪري، پڇان ڪين طبيب هوند گهائن سي ٿي گهاريان. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي، هڻي معنيٰ تير هڻي، جي معنيٰ جيڪڏهن، محبتي معنيٰ محبت وارو، ميا معنيٰ رحم، قياس، ٻاجهه، ترس، ميا ڪري معنيٰ مهر ڪري، ٻاجهه ڪري، رحم ڪري، ڪهل ڪري. هوند معنيٰ جيڪر، گهائن واحد گهاء معنيٰ زخم، چاڪ، ڌڪ، ڦٽ، چير، گهاريان معنيٰ گذاريان. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. هڻي جي حبيب محبتي ميا ڪري، اي محبوب! جيڪڏهن محبت جا ٻاڻ يا تير ٻاجهه ڪري هڻي، مهرباني ڪري هڻي، ته پڇان ڪين طبيب هوند گهائن سي ٿي گهاريان ته جيڪر آئون طبيبن، ڊاڪٽرن جي ڪاڻي نه ڪڍان پر ان سورن کي سوکڙي سمجهي زندگي گذاريان. حق لطيف، سچ لطيف.